توشا خانا ڪيس ۾ پي ٽي I chairman جي سزا معطلي جي درخواست تي ٻڌڻي ڪجهه دير ۾ شروع ٿيڻ واري. اسلام آباد هاء ڪورٽ جي chief justice Aamer Farooq ۽ justice Tariq Mahmood Jahangiri تي ٻڌل بينچ ٻڌڻي ڪندي. گذريل ٻڌڻي تي عدالت اڄ اليڪشن ڪميشن جي وڪيل کي دليل مڪمل ڪرڻ جو حڪم ڏنو هو. سکر پوليس 16 ڏينهن گذرڻ باوجود ڪي ٽي نيوز جي شهيد رپورٽر جان محمد مهر جا قاتل ۽ سهولتڪار گرفتار ڪرڻ ۾ ناڪام، قلم ڌڻين ۽ ساڃاهه وندن پاران احتجاج جاري، قاضي احمد ۾ سنڌ دوست تنظيم پاران شهيد جان محمد مهر جي قاتلن جي گرفتاري لاء مظاهرو ڪيو ويو. جان محمد مهر جي شهادت صحافت تي وار آهي، رياست کي گهرجي ته جان محمد مهر جي قتل ۾ ملوث جوابدارن ۽ سهولتڪارن جي گرفتاري لاء قدم کڻي. قومي اسيمبلي جي اڳوڻي ميمبر مخدوم جميل زمان چيو آهي ته ملڪ ۾ اليڪشن پنهنجي مقرر وقت تي ٿيڻ گهرجي، نواز شريف جي ملڪ جو سينيئر ليڊر آهي، سندس واپسي هڪ سٺو عمل آهي. راڻيپور جي پيراڻي حويلي ۾ بيدردي سان ماريل معصوم فاطمه جي قتل ڪيس ۾ نامزد حنا شاهه ۽ سندس پيء پير فياض شاهه کي خيرپور پوليس گرفتار ڪرڻ ۾ ناڪام، معصوم فاطمه جي وارثن کي ڌمڪين جو سلسلو به جاري، پوليس گرفتار پير اسد شاهه جي موبائل فون جو به فارينزڪ نه ڪرايو، موبائل جي ڊيٽا ڊيليٽ ٿيڻ جو خدشو. ۽ بخشاپور پوليس پاران 25 ڏينهن اڳ اغوا ٿيل معصوم آديش ڪمار کي بازياب ڪرائڻ جي دعويٰ، پوليس ڪشمور جي ڪچي گنڊير ۾ مقابلي بعد نينگر آديش ڪمار کي بازياب ڪرايو. نينگر آديش ڪمار کي بخشاپور مان 25 ڏينهن اڳ اغوا ڪيو ويو هو.